ٹکر بلوچی۔ گوانک جنت دنیا منا باندا پشومانیں دلے۔ من کہ رپتاں یکبرے مشکل پدا واتر بباں۔ رپتگینانی یاتاں کئے چہ دل ءَ ششت کنت؟ چہ دنیا ءَ رپتگیں مردمانی یات سہت ءُ دمان نوک بنت۔ زند وتی حساب ءَ دیما جنزان ءُ روان انت۔ زند ءِ پرگ دانکہ ترگ ءَ بس نہ کنت، ہمک ساہت ءُ دمان گیدی ءِ دلبند ءِ سرا نوک نوکیں نکش رندگ بیت۔ وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ ساہت ءُ دمانانی ساہگ ہم وتا کسان ءُ مزن کشان کنت ءُ اے رد انچو روان کنت۔ زند چی یے؟ اے نیست ءَ چہ ہست ءُ ہست ءَ چہ نیست ءِ نیمگ ءَ غم ءُ وشی ءِ بے حسابیں ساہت ءُ دمان، امیت ءُ دلپروشی ءِ یکشلیں روانی، مہر ءُ آزارانی داستان، وشپامی ءُ بدگمانیانی دراجیں ردے ءِ کسان ءُ گیشینتگیں وہد ءُ پاس ءِ نام انت۔ یک انچیں سفرے کہ آئی ءِ منزل بزاں مرگ گیشینگ وَ بوتگ، بلے کشک جتا جتا انت۔ ہر کس وتی وتی کشک ءَ پہ ہمے منزل ءِ نیمگ ءَ جتا جتا روان بیت۔ زند یک چراگے کہ کجام وہدے ءَ آئی ءِ رژن تامور بوت کنت، مرت کنت۔ یک انچیں ماڑی یے کہ روچے نہ روچے ڈریت ءُ کپیت۔ یک انچیں ریپ ءُ فریبے کہ ایشی ءِ راستی ءُ گواچن چہ مرگ ءَ ابید دگہ ہچ نہ انت۔ اے زند ءِ تاب وارتگیں کشک باریں چنچو ہلک ءُ میتگاں گولان کنت ءُ مردم گوں چونیں ندارگاں دچار کپیت، چونیں ہلک ءُ ہنکیناں گندیت ءُ چونیں مردماں گوں ہمنیاد بیت ءُ پدا ہمراہ ءُ ہمروان بیت۔ عمر ءِ ورنائی ءِ بہاراں یک نیمروچی ءَ چہ ریڈیو کوئٹہ ءَ مراگش ساچان ءَ گوشدارگ ءَ اتاں، یک سوتے شنگ ءُ تالان بوت۔ اے شعر استاد عبدالمجید گوادری ءَ سید ہاشمی ءِ رپتن ءَ نبشتہ کتگ ات ءُ پہ آئی ءَ زہیریگ ات ءُ اے شعر ءِ تہا آئی ءَ گیر آرگ ءَ انت۔ مرچی اے شعر کہ ہمائی ءِ سرا نویسگ بوتگ ات، بزاں سید ہاشمی، ہمائی ءَ کہ اے شعر نبشتہ کتگ ات، بزاں استاد عبدالمجید گوادری، ءُ ہمائی ءَ کہ گوں ساز ءُ زیمر ءَ راجدپتر ءِ دلبند ءَ نکشینت، بزاں طاہر پیشکانی، سہیں چہ امروز ءِ مردماں گسر کپتگ انت، لڈتگ انت ءُ ہما دنیا ءَ شتگ انت کہ پدا واترگ نہ بیت۔ کوکر نگرہیں مانشان انت، کوکر نگرہیں مانشان انت، رمبیت چہ زرا سارتیں کوش، شنزن جمبر ءُ لنجیں جڑ، سارت ءُ ترونگلیں مروارد، ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ مئے ملک ءِ بگو سبزیں گواش، بیلگ پر بنت آبداریں۔ تل ءُ کہچران ءُ سنداں، آسکل شنگ بنت گیابانی۔ مئے ملک ءِ بگو سبزیں گواش، بیلگ پر بنت آبداریں، تل ءُ کہچران ءُ سنداں، آسکل شنگ بنت گیابانی، آنل سمبہنت دابانی۔ ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ بانگواہ ءِ لڑیں نمبی پان، ماہکانیں شپانی ساچان، شہد ءُ شکلیں تئی دیوان، وہدے کہ منا اومان بنت۔ بانگواہ ءِ لڑیں نمبی پان، ماہکانیں شپانی ساچان، شہد ءُ شکلیں تئی دیوان، وہدے کہ منا اومان بنت، جیڑاں گوستگیں احوالاں، ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ امروز ءِ گہیں بازار ءَ دائم ہمسریں بیلانی، شہد ءُ شکلیں شعرانی دیوان ءُ گلیں مچی بنت۔ امروز ءِ گہیں بازار ءَ دائم ہمسریں بیلانی، شہد ءُ شکلیں شعرانی دیوان ءُ گلیں مچی بنت۔ ترانگ تئی منا گیر کاینت، ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ ترانا رپتگیں دوستانی، زندوں سستگیں دستونکے، بے عمریں سید زہیراں تئی، زہیروکے مجید اومان کنت۔ ترانا رپتگیں دوستانی، زندوں سستگیں دستونکے، بے عمریں سید زہیراں تئی، زہیروکے مجید اومان کنت۔ مشکل نی پدا تو بیائے، ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ مئے ملک ءِ بگو سبزیں گواش، بیلگ پر آبداریں۔ تل ءُ کہچراں سندانی، آسکل شنگ باں گیابانی، ہانل سمبہاں دابانی، ہمبل تو منا یات کائے، ہانل سمبہاں دابانی، ہمبل تو منا یات کائے۔ باز وھد ءَ پد من زانت کہ اے لچہ ءِ گشندہ طاہر پیشکانی انت۔ مارا گوں طاہر ءَ ہمے شعر ءَ پدا انچو ہمگرنچ کت، نہ گستائیں آژنائی ءُ سنگتی یے بوت۔ چوناہا گوں طاہر پیشکانی ءَ منی دچار کپگ انچوش ات کہ ما دچار نہ کپتگ اتیں، بلے گوشئے ما یکے دومی زانتگ۔ من طاہر پیشکانی تاک ءُ ماہتاک، ہاسکن ماہتاک بلوچی ءِ تہا ونتگ ات ءُ چہ ہمے دمگ ءَ یک تاکبندے در اتکگ ات، سنگار۔ من ءُ طاہر ہمودا دچار کپتگ اتیں۔ گوں طاہر ءَ منی دیم پہ دیم ءَ دچار کپگ چہ مرچی ءَ کساس 20 سال ءَ پیش من گوادر ءَ بوت۔ آئی ءَ یک ءُ دو ورنا ہمراہ ات، انچو کہ من ءَ دیست ئے، ہمبازاں زرت ئے، گوشئے گوں من چہ بازیں سالاں یکجاہ ءُ آشنا ات۔ پدا چہ منی مہروانیں دوست ظفر اکبر ءِ وسیلگ ءَ گوں طاہر ءَ باز نزیکی بوت۔ ظفر ءَ گوں من طاہر ءِ بازیں کسہ یے شیئر کتگ ات۔ کہ 2006 ءَ منی نوک آرگ بیتگ اتاں، فشریز ءَ پیشکان ءَ بیتگ اتاں۔ من شتاں گوادر ءَ، آ ٹائم ءَ مقبول انور صاحب ہمودا تحصیلدار منی خیال ءَ۔ من مقبول صاحب ءَ رستاں، من دگہ وتی پجاروک نیست۔ مئے علاقہ ءِ مردماں، مئے سنگتی ءَ۔ مقبول صاحب ءَ من وتی گپ گوشتاں کہ منی آرڈر بیتاں اودا پیشکان، من پجار نیست تو من مردمی ہستی بہ یک منی ہمراہداری ءَ بکن، من پیشکان سر کن تو من وتی جوانیں رپورٹ ءَ دیاں۔ مقبول صاحب ءَ منا گوشت کہ من واسطہ نہ کناں، من یک ٹیمے من ڈیوٹی ءَ آں، منا سنگتے ءَ پیشکان ہمدا گوادر ءَ ترا بارت تو پدا اودا اے ڈی طاہر صاحب۔ خیر، من ہمے سنگت ءِ نام گپتاں، گوشتاں من برت پیشکان ءَ بیگاہ ءِ ٹیم ءَ گوادر طاہر گیٹ ءَ سر کت، گیٹ ٹوک ءَ طاہر صاحب جند ءَ، طاہر ما تعارف کت۔ گومازی ہست منی ہمدا پوسٹنگ بیت کرا۔ طاہر ءَ منا کہ تو برو آفیس ءَ، من چبراسی ءَ فون کناں۔ کہ آفیس ءَ پچ کن، من تئی جوائننگ ءَ انی زیراں، تو پدا برو ہمے مرد ءَ پدا گوادر ءَ۔ مئے کرا کوارٹر نہیں، اندگہ جاگہ نیست۔ شرتریں۔ اے جوائننگ ءَ من زیراں انی بیگاہ۔ ٹھیک ءَ مرد ءَ چبراسی ات، منا کہ مرد ءَ ہمے گاڑی ءَ کہ منا برتگ ات، چہ ہمودا من آفیس ءَ سر کت۔ ساعتے ءَ رند، 10، 15 منٹ رند طاہر صاحب جند ات۔ من نشتاں تو پدا وتی آرڈر دات۔ طاہر صاحب منا جست کنت تو کجا نشتگ ئے؟ من گو من گومازی ءَ۔ یار گومازی ءَ منا سنگتے پجاروکے بیتہ۔ ہستیں اودے کتاب ءِ نام ات ظفر اکبر۔ من گو ظفر من آں گڑا، ظفر اکبر۔ یا تو نام نہ گپت تو ظفر گوشتہ، آرڈر تو ظفر علی تئی نام ترا پجا نیاورتا۔ بس پدا گاڑی والا گوشی کہ تو برو، ظفر نی منی مہمان ایں، ما تو پجا نیاورتا۔ ظفر نی ہمدا منی کرا ایں۔ گڑا ما ہمے 10، 15 منٹاں اچو ہور تور بیتیں، طاہر پورا منا دیریں پجا کاری۔ و منا پدا وتی بیٹکا برتے، ما دیراں تقریباً ہفتگیا منا داشتے۔ مہروانیں مردمے ات، فیملی گوما من تک ہور بیتاں، دات واجہ خدا یونس صاحب، واجہ بابا آدم عارف خدا مرزی، مئے گوما انچو بیتاں، من اشاں انچو مہر دات، پورا منی فیملی ءِ ممبرے آں اشانی۔ یک بیگاہے من و طاہر ءَ دیوانے ٹائم کہ نندیں، دیوانے کنیں ترندابی۔ ما کوارٹر ءَ ہمودا فشریز ءِ سامان ہما ایر کتاں، آپ و گلاس۔ ما در کپتیں کہ داروے زیریں کائیں۔ من و طاہر بازار ءَ ما دیست اسحاق محمود، اسحاق ءَ مارا وت کت۔ نشتی گڑا شما گوں من بیائے گوں۔ ما شما ہمودا منی بیٹکا نندیں دیوانے کنیں۔ ظفر ءِ اولی چکریں من دچار کپتگاں۔ ظفر مرچی منی مہمان ایں۔ خیر ما شتیں اودا۔ ما دیرا نشتیں۔ دیوان کو شپا پدا بارہ آیگ نہ بی کوارٹر اور ما طاہر اودا مہمان جاہ شتاں گوں بیٹکا۔ صوبہ کہ ما سر بیتا اتکاں، ہمے جاگہ کہ مئے گلاس و آپ ایر اَں، ہمے کوارٹر ہمے جاگہ کپتا، گلاس و ترماس درو پرشتگاں، جاگہ خراب کتا، چھت جند و کپتا بنا گوں سریایاں۔ ما طاہر فون کو حال دا بیا کہ من تو دوشی شریں کہ دا نرشتگیں۔ طاہر گوں منی سر باز دگہ بیتگاں، طاہر باز مسکرا باز مہروان۔ گوں تو پلاں شبینگ دئیگ وش نئیں۔ ہچ کسا ہوں نہ کرتا ستائے کتے۔ جندے ہنکین انچیں جاہے کتے، دلبرے میتگ راہ راہے کتے۔ جندے ہنکین انچیں جاہے کتے، دلبرے میتگ راہ راہے کتے۔ طاہر پیشکانی یک پرکندگ و دل ستکیں برات، دوست و سنگتے ات کہ چہ وہدا پیسر چہ ما سست و جتا بوت و اے امروز ءِ غمانی گرانیں بارے گیش کتنت۔ طاہر ءَ یکیں نندگی جاگہ ءَ باریں چنچو گوشکند مارا گوشت و ما چہ کندگ ءَ لاپ لیٹ وارت۔ کراچی، گوادر، پیشکان یا ہر جاگہ کہ ما دچار کپتیں۔ یک رندے لیاری ءِ جٹپٹ مارکیٹ ءَ آئی ءَ وتی فلیٹ ءَ وتی زہگ گوں کمبر ءَ مارا دچار پرینت و آئی ءَ گوشت کہ منی واہگ انت کہ کمبر بلوچی ءِ جوانیں گشندہ یے بہ بیت۔ طاہر ءَ وت چہ استاد عبدالستار بلوچ ءَ ساز و زیمر در برتگ ات و آئی ءَ ساز و زیمر جوانی ءَ زانت۔ و آئی ءِ واہگ ات کہ آ استاد عبدالستار ءِ گوشتگیں دنانی شعرانی یک سرجمیں والیمے ریکارڈ بکنت، بلے آئی ءِ اے واہگ ناسرجم بوت۔ جولائی 2016 ءَ من و ظفر شتیں گوادر ءَ۔ گوادر کتاب مراگاہ ءِ دوستاں مارا دعوت داتگ ات۔ من گوں ظفر ءَ گوشتگ ات کہ گوادر ءَ کہ رویں گڑا پیشکان ءَ الم رویں طاہر ءِ چارگ ءَ۔ من، ظفر، حاصل، ندیم عمر و عالم سیپ یک روچے شتیں پیشکان ءَ۔ شبیر شاکر ءَ اوں گوں وتی کتاباں وتا سر کت۔ کاودہ یونس و بابا بزاں طاہر ءِ برات من اولی روچ ءَ ہمودا دیستن۔ طاہر ءَ مارا گوں پچیں پیشانی ءَ وش اتک کت۔ پیشکان ءِ تیاب، دمک و در، کوہ ءِ سر درست پیش داشتن۔ سبارگ ءِ سرا طاہر ءَ مارا ہمینچو کندینت کہ ما تستیں پہ کندگ ءَ۔ طاہر ءِ بیٹک ءَ یک عکسے جتگ ات، منی ہیال ءَ طاہر و سردار ثناء اللہ زہری ءِ عکس ات۔ مارا گوشتی، اے عکس ءَ گندئے، ما کوئٹہ ءَ کشتگ۔ منی و سردار ءِ کش ءَ دگہ یک مردے اوں اوشتوک بوتگ۔ من کہ شتگاں فریم کنگ ءَ، منی دل ءَ شیطانی اتکگ۔ من گوشت، اے عکس ءِ سیمی مردم ءَ میار گوں فریم ءِ تہا، منی و سردار ءِ عکس ءَ ایوک ءَ فریم بکن۔ بزاں یک روچے ہمے مرد منی بیٹک ءَ اتک، عکسی دیست، گوشت ئے، اے عکس ءِ کشگ ءِ وہد ءَ من گون بوتگاں، گڑا منی عکس کج انت؟ من ابکہ و حیران بوتگاں کہ چے بگوشاں۔ اناگہ چہ دپا در اتکگ، تئی عکس فریم ءِ تہا نیاتکگ گوں۔ مرد بیچارہ سادگے ات، یقین کت۔ ہما روچی طاہر ءَ دگہ گوشکندی کسہ یے جت کہ چہ کیچ ءَ یک روچے مردے مئے مہمان بوتگ۔ عشاء ءِ نماز ءَ رند ما سنگت و برات درست بیٹک ءَ نندیں، گانا و سوت جنیں۔ مرد کماشے بوتگ و ہاموش تبے بوتگ۔ ما محلہ شام و رتے داتگ و دومی کوٹی ءَ جاگہ پچ کتگ ات و گوشتگ، واجہ تو تاہیر کن وپس کہ راہ ءَ بوتگیں دم برتگ۔ طاہر گوشی، اے وہدے من گانا جنگا آں، دیوان گرمیں، من گنداں چہ ٹنگے ءَ مئے مہمان سرک کنگا انت۔ من گانا دمانا ترینتگ و قوالی ءِ طرزا کتگ۔ آ دنیا انت، بچار چون بی، وتی پشتا بچارے، مرد مارا چارگا انت۔ کس ءَ منی اے قوالی ءِ بند نہ پہمتگ انت۔ گڑا من قوالی بند کتگ۔ پشل پشل ءَ شتگاں مہمان ءِ کرا۔ و گوشتگ، واجہ تو اوں ساز و زیمر گوش دارئے، گڑا بیا مئے دیوان ءَ بنند۔ ما گوشتگ، بلکیں تو ژندئے محلہ وپسئے۔ پدا مرد اتکگ و مئے دیوان ءَ نشتگ، بلے پدا ما ناوار بوتگیں۔ ما چہ طاہر ءِ راستیں گوشکندی کسہاں تستگ و پلار بوتگ اتیں۔ ہما روچی طاہر ءَ دگہ کسہ اوں جت۔ گوشتی، چہ کراچی ءَ اتکگیں مستری منی مہمان بوتگ، ہمے روچ ءَ سک ہور بوتگ۔ بازیں بان و پسیلے کپتگ، من ڈن ءَ در اتکگاں کہ بچاراں باریں مئے بیٹک سلامت انت۔ من کہ در اتکگاں چاراں مرد ڈن ءَ اوشتاتگ، دستی آزمان ءَ انت و گوشگا انت، بیج مولا بیج۔ من چہ وتی دل ءَ گوشتگ، مرگ و مولا بیج، مردمانی لوگ و جاگہ کپتگ انت، تو گوشے انگہ ہور بہ بی؟ منی ہیال ءَ من وتی زند ءِ اولی روچ ءَ ہما روچی باز کندت۔ طاہر ءَ پمشکا آ روچی مارا باز کندینت، گوشئے زاناں طاہر ءَ اے زانتگ ات کہ ما پیشکان ءَ مئے دچار کپگ ءِ گڈی رند انت۔ پدا کہ ما پیشکانا شتن طاہر ءِ زہگانی سورا، آ روچی ہم مارا طاہر ءَ باز کندینت، مارا مجلس دات، دیوان دات۔ اے دگہ رندا کہ من و ظفر شتیں، گڑا طاہر اے دنیا ءَ نہ ات۔ منا یات انت، ہما روچی پرس ءِ روچا کاودہ یونس ءَ منا و ظفر ءَ اجازت کت و گوشتی، اے نہ انت کہ طاہر چہ دنیا ءَ شتگ، پدا شما نیایت پیشکانا۔ پہ راستی پدا من پیشکانا نیاتکاں۔ اے واسطہ نہ کہ پیشکان منا وش نہ بی یا ادءِ مردماں گوں منا نزیکی نیست۔ درست شوکیں مردم انت، پرکندگ و پچیں پیشانی یا دچار کپوکیں مردماں۔ درستانی مہر ارزشت دار انت۔ بلے طاہر طاہرے ات۔ منی چم ہمک ندارگ ءَ، ہمک مردم ءَ گوں طاہر ءِ ہمراہی ءَ چارگ و گندگ لوٹیت۔ بلے طاہر اے دنیا ءَ نہ انت۔ من سرپد باں کہ چشیں بیلی ءِ ناگتیں روگ ہمک گپ و تران ءَ بے تام و ہمک جلوہ ءَ بے رنگ کنت۔ ہر کس ءَ چرے کوڑہیں دنیا ءَ لڈگی و روگی انت، بلے لہتے مردم ءِ اناگتی روگ مردم ءَ تاں بازیں وہدے ءَ باور نہ بیت۔ بلے چے کنئے، مرگ یک کچلیں راستی یے و گوں اے کچلیں راستی ءَ یک روچے ہمک انسان ءَ دچار کپگی انت۔ بلوچی۔